دوستو، کیا حال ہے؟ ہݨ اے ساݙا دوست ہے فیروز خان مریدانی، ویڈیو لئی پیا، میں سݨدا ٻیٹھا ہمی۔ تے او جیڑھا نا وچ بندے کجھ تنقید کریندے پئن، میری کوڑ ہے تے یہ ہے۔ ݙیکھو، کوئی اپݨی عزت دے بارے کوڑ نہیں مردا۔ سوشل میڈیا ہے، ہک مذاق ہک ٻئے پاسے ہوندی ہے۔ چلو بھئی، جیڑھی بندہ جیویں ٹوک دی ڳالھ کرے، کوئی غلط ڳالھ کرے، کوئی جیویں ڳالھ کرے، کوئی موچی آہدے، کوئی کیا آہدے، کوئی کیا آہدے، ساکوں کوئی ایہا کائنی تھیندی۔ اچھا، ساݙے اتے وقت ہے، گھاٹا وادھا تھئے، جیڑھے اچھے اچھے نسلی بندے ہن سارے، او ساݙے نال ہک تھئے کھڑن، سارے ویڈیو وی بݨائی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ باقی بکواس کرݨ دی ضرورت کونی، کوئی اپݨی عزت دے بارے کوئی جھوٹ نہیں مردا۔ عزت دار بندہ جیڑھا ہوندا نا، او اپݨی عزت دے بارے جھوٹ نہیں مردا۔ ساݙے گھر پئے ہن، ساݙے ٻالیں کوں یرغمال بݨائے نے، ساݙے دھیریں بھیݨیں کوں یرغمال بݨائے نے، میݙی اماں ٻڈھڑی ہے، اوندیاں والیاں لاہے نے، کنگن لاہے نے، اوندیاں انگوٹھیاں لاہے نے، میݙیاں بھابھیاں ٻیٹھیاں ہن، میݙیاں بھیݨیں ٻیٹھیاں ہن پیاں۔ کوئی شرم کرو، کوئی لحاظ کرو، غلط ڳالھ نہ کیتی کرو، حق سچ دی آواز اٹھاؤ۔ ساکوں کوئی نہیں پیسے دی ضرورت، کہیں شے دی ضرورت کوئی نہیں، اللہ دا ݙتا سب شے رہے۔ مقصد ڳالھ دا اے ہے، اساں ایں ڳالھ کوں پٹیندے پئے، اڄ ساݙا نقصان تھیندا، کل کوں تہاݙا وارا ہی لڳݨے، ہر بندے دا وارا لڳݨے۔ اے تہاکوں پتہ ہووے پیا، جیڑھا ڈکیٹ ہے، اوندے کول کوئی متر کائنی، کوئی بندہ ہی کائنی۔ کیا سمجھے وے؟ انہیں کہیں بندے دا وی لحاظ شرم نہیں کرݨا۔ مہربانی کرو، حق سچ دی ڳالھ کرو، حق سچ دے نال کھڑو۔ پنجاب پولیس زندہ باد، پاک فوج زندہ باد، انہاں دی مہربانی ہے۔ او رات ݙینہہ محنت کیتی پئے، انشاءاللہ تعالیٰ جیڑھے مجرم ہن اپݨے کیفر کردار دی پڄسن، تہاݙے سامݨے ہوسی، ݙیکھ گھنو تساں۔ انہاں دی مہربانی ہے، اساں تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں ڈی پی او صاحب دا، آر پی او صاحب دا تے ایس ایچ او علی عمران دا تہہ دل کے شکریہ ادا کریں۔ رات ݙینہہ محنت کیتی پئن، جتنا وی ڈویژن دی پولیس ہے، ساری محنت کیتی پئی ہے۔ میں انہاں دا تہہ دل کے شکریہ ادا کردا۔ میرا نقصان تھیا پئے، جیڑھا کجھ تھیا پئے، انہاں دا حق بݨدے عوام کوں سہولت ݙیوݨ، سارا کجھ، انہیں میرے نال کوئی کسر نہیں چھوڑی۔ ٻہوں مہربانی، تنقید نہ کرو، مہربانی کرو، حق سچ دی ڳالھ کرو، ذرا تمیز نال ڳالھ کرو، دائرے دے اندر ڳالھ کرو، کوئی اپݨی عزت دے بارے جھوٹ نہیں مردا۔ باقی دنیا دے کم کاروبار سب شے ہک پاسے، ہنسی مذاق ہک پاسے۔ ٻہوں مہربانی، بھلا چنڳی ڳالھ کائنی پئی، اساں کھول پیوسے، پچھے ناراض نہ تھیوائے۔